gelek ciwanên me yên ku ji Rojavayê Kurdistanê weke koçber, weke penaber hatine Başûrê Kurdistanê hem di xwendina xwe de hem jî di karê xwe de gelekî serkeftîne. Serketine. Diyek ji wan Dilyar Omer Cunêde bixwe xelkê bajarê Dêrîkê ye yê Rojavayê Kurdistanê di sala 2016 da berê xwe dabû Başûrê Kurdistanê ji bo ku ji vê derê jî biçe Ewropa. Lê neçû Ewropa. Çi kir? Li Hewlêrê ma biryar da ku xwendina xwe li vê derê bike. Çi xwend? Endezyariya mîkanîk û enerjî taqa yanî. Hûn zanin çi bûye? Li ser kolêja xwe yekem derketiye. Ji sedî 93.8 aniye û ev yekemîn car e ku li kolêja teknîkê ya endezyariyê yek ewqas elemat tîne. Xwe pir nêzîkî sedî kiriye. Li gorî serokê beşê wî Dilyar dikarîbû pencemora xwe li ser beşê xwe bihêle. Ne tenê yekemê beşê xwe be, lê dikarîbû bibe yekemê kolêja teknîkî ya endezyarî li Zankoya Polîteknîka Hewlêrê. و از تنیجی مثلا کرد روجاوا الویدره یکمه بشو کلیجا خوابو چابل تا خوش درباز ببی دلیار 25 سالی کره باجار دیرکی روجاوای کردستانیه لسال 2016 برای خود هرما کردستانی بنیتا کو بچه والاتک اوروپی لی درفتک خواندن جیره درکت لوما بریار خواندنه دا بری نها دلیار پیمانگاه پتروله لرمیلان بداوی آنی بو لیله هولیر بریار خواندن اندزیاریا میکانیک و وزدا لی هر 4 سالان یکم بش خوابو لی وقتی ساعت ویدره بحثاوی من حد کرن من حدافی سالانه درد کبش پنابر سوریره و يعني غايات وهدف هر خواندن بي اجال فيدي ما خواجي راح حاضر كر مثلا اوراقي خوا مثلا شهاداتي خوا ومال سيرفر قدمان وبرياوي ام كاتن جامعه ده يعني اگر نشوي بلكي ام انا كاريام كيفن جامعه ده درفتك زيرين بي ومكاريم استغلال بكن وبر دوام كر طالب يعني هر طالب يقزاني مساله شيء يعني مثلا متابعه مثلا بتشك رخصتنا وقته جوی پیوترنینه یعنی هر کس دزانه لینه هر کس پیکتینه یعنی نقطه ورده گوسالا پار در بگوتنا دلیار غریبی جداهی زارا و هنگ دابونریتان نبون ریگر لبروی و لداویه به تکرای نوتو 3.8 جه بشه اندزیاری مکانیک و وزده درچو که یکم جاره اف تکرا لکولیجا تکنیکی اندزیاری دیتو مار کرن تيكليام بحوالي مودري مرحبي لوقتيام كتين جامعات بهتر مثلا عادات بي مثلا طريقة تفكيري بي مثلا اشياء وزار مختلف بي جواز بي يعني بصوراني مناط زاني ما جا فهمت كرنا مجوا فهمت كرنا واش ما فهمت كر يعني اف نقطانا زحمتي تذهبين ويقدي ترجي مثلا منهاج يعني منهاجي ما بانجليزي بي دسبيكي بتشك زحمتي هبين يعني بيرا يعني بصالة اول درباز بي وقت يام كاتن بايبه وصال بصال يعني مدار باسكر لوی کلیجه دلیار هر 4 سالین خواه بسرکفتیانه تمام کرد. لگور سروک بشوی دلیار کاری جهک مازن لجم همو ماموستا و دکتورین خواه چکه هر وها کاری پنجمورا خواه لبش خواه بهیلا امون یکیگ لوانم که براسی دلیار یکیگ لو طلبانه که لجیانم وکو دلیار طلبی که کم بینیمه تمناج دكم نموني زياد بي يعني لو ظروف خرافي لي بو يعني بابلين بنابر بو او بو كهاتو لقلت سيستيمي ما جونجا تواني لخلالي او 4 سال بيتي يكم او اشتكي قوريه بهركز ناكري وشتانا بويا يعني دليار نموني كبو طلبيكي زيرك وبهرمت ما مساك مان هي روزك بسعرم كبتي كوريكم بوا تمناوي شي كوركت قلتي ناوي دلياره وتي لسر بابلين لبر خاطري دليار او نعمان دانا امان دا مثلا لكن ما برز او ما وصاش بابلين وكو ريزك بو دليار ناوي خوي بناوي كركي ناوي دليار استا جبلي كو دليار يكم باش خوبو ويكاري بمانديبون و برپرسيارتي ببيكم كوليجا تكنيكيا اندزياري لزانكويا بوليتكنيكا هوليريجي حلبچه سعدون روداو هولير